سپرے جیڑھا میں لڳدا ہے بݨائی کھلن تے جیڑھے خالی بوتلاں ادھر وی آئی پی دودھ بݨائی کھلن۔ تے ہݨ اسی تہانوں وکھائینے ہیں ساݙے آپ دے انواع نال جیڑھا پھل ہے۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد ارشد، تسی ویندے پیو میرے یوٹیوب چینل جوئیہ منڈا۔ اڄ دی ویڈیو بڑی ضروری تے بڑی وی انٹرسٹڈ تے بڑی وی آئی پی ہے، کیونکہ اڄ اسی کریندے پئے ونواٹ سپرے، تے سپرے کیڑھا کریندے پئے، کیڑھی بیماری دا تے کیویں، او سارا کجھ اڄ اسی تہانوں اس ویڈیو نال ویڈیو وکھاوݨ والے ہاں۔ ویڈیو نوں تساں بالکل سکائپ نہیں کرنا، ویڈیو مکمل ویکھنا۔ تے میرے آوݨ توں پہلے سپرے نوں شروع کیتی کھلن۔ سپرے کریندے ودن تے آپاں ویہنے آں کیڑھا سپرے تے کیویں کیڑھا کریندے۔ سپرے جیڑھا میں لڳدا ہے بݨائی کھلن تے جیڑھے خالی بوتلاں اتھوں آپاں ویہنے آں بھئی اے کیڑھا سپرے کریندے کھلن۔ تے ہک بوتل ہے پئی سولویگو دی، تے اے کی شے واسطے؟ تھریپس، نقصان دہ کیڑا۔ اے تھریپس ہے، یعنی کہ جے ونوان وغیرہ تھریپس وغیرہ لڳی پئی ہے۔ تے اے اوہدی ہے، تے نال ہک ہور کریندے کھلن، شٹر ہے ٹارزن کمپنی دی۔ تے اے کی نقصان وغیرہ، کپاس، تے اے یعنی کہ حساب سے تیلا، یعنی کہ تیلے تے تھریپس وغیرہ دا جیڑھا سپرے او ہوندا۔ ادھر وی آئی پی دودھ بݨائی کھلن۔ جیڑھا کہ تہانوں سپرے وکھایا، سپرے دے وچ اتھے سارا کوئی مکس کیتی کھلوتے، اس بھر بھر تے ٹینکیاں دے وچ پیندے کھلے۔ تے ہݨ اسی تہانوں وکھائینے ہیں ساݙے آپ دے انواع نال جیڑھا پھل ہے۔ اے پیا ساݙا آپ دا انواع۔ بلا پھل پیا دیا وا۔ ماشاءاللہ زبردست پھل ہے پیا۔ نظر نہیں لاوݨی تساں۔ نظر نہیں لڳدی ادھر سپرے۔ ہاں؟ ہور؟ چوں دی پکی ہے۔ نہیں، چوں دی ہو جاسی۔ بھائی پہلے بھائی نے فون کیتا، بھائی آ جا سپرے کرا، لیکن میں مڑ لڳی ہاں۔ ویڈیو وغیرہ سارے کجھ تہانوں وکھایا تے میں مڑ ڳیا تے اڳوں او کریندے کھلیا۔ تے اس آکھیا توں جا مڑ کھوہ تے پھیرا شیرا، موٹر چلدے پئے ادھر وگ جا۔ تے میں مڑ آ ڳیا ہوں۔ تے سائیں کرے ساݙے حال ویڈیو دا اینڈ، امید ہے تہانوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی۔ اگر ویڈیو پسند آئی ساݙے چینل ضرور سبسکرائب کرو۔ انشاءاللہ پھر ملسوں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ۔